یہ ماہ رمضان احسانوں سے عباداتوں سے فکیف لا تجری دمو المؤمن علی فقد رمضان. اے مسلمانوں اس کیا آج تراؤن اوش اس کیا آج ودون کہ رحمت وول مغفرت وول آزادی وول رچو نیرا وما ادراکم ما ھذہ الذلعزہ. اے لوکو تو کیا زانیو کس ماہ رمضان عزت وول چھو رخصت ہوا. فالوداع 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 شہر رمضان. الوداع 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 اے ماہ رمضان تلز کریو ساری الوداع. افسوس آز گو ہم جدا. اے ماہ رمضان افسوس آز گو ہم جدا. رازی سپن بہر خدا. اے ماہ رمضان اے ماہ رمضان الوداع. ترابم تر ویو سلا ترابم فرائز واجبا سنت کروم نئی کا ادا. اے ماہ اے ماہ رمضان الوداع. اے ماہ رمضان الوداع. وچھمت میں او سم در کتاب دہلچ گناہ گار از عذاب. افطار وقتن گئی رہا. اے ماہ رمضان اے ماہ رمضان الوداع. دوبار ما آسی دفن ولمود میں آسک ما کفن. بند بند ما آسم جدا. اے ماہ ہی ماں